کیویں مݨ گھدے؟ اے آپ گھدے 300 روپے مݨ۔ صحیح ہے، ولا کریندے پیو؟ نہ جی نہ، ایندے توڑ بھن کریندے۔ اچھا۔ ایندی توڑ بھن کر تے ولا اینکوں دوبارہ سیٹ کرݨا ہے۔ ہݨ اینکوں کھولݨا نا، ساݙے کول الکی کوئی نہیں ڳئی۔ اچھا۔ اوزار کوئی نہیں ڳئے۔ صحیح ہے۔ ہݨ میں ایندی نویں الکی بݨا کے۔ السلام علیکم، میں ہاں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدے ہو امین آفیشل۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں، سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ اڄ دی ولاگ کریندے پئے سٹارٹ۔ اڄ دی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨی ہے، ویڈیو تساں اینڈ تک ضرور ݙیکھݨا۔ اے ݙیکھو دوستو، لکڑ دی چرائی تھیندا پئے۔ بھئی، اے ویچݨ آیا کھڑیں؟ کیویں گھندن مݨ؟ مݨ کیویں گھندن؟ کہ دوستو، اتھاں سکا لکڑ ہے، او وی مطلب وچیندن، اے گھندن۔ تے جیڑھا موٹا لکڑ ہے، او تساں ݙیکھ گھدے کیویں چریندے پن مشین نال۔ تے چھوٹے چھوٹے جیویں کہ مطلب اے وی لکڑ شکڑ ہن، اے سارا کجھ اتھاں ہی چلدے۔ سئیں امدا پئے ہݨ کنڈے تے۔ چوا گھن ادو۔ نہیں، اے پھر لائک کردے لوگ۔ آ چکی ہے چٹیاں دی واری۔ کتنا ہو ڳیا؟ 25 کلو۔ 25 کلو۔ ٹھیک ہے۔ چل لا دے۔ اے تھی ڳئے 25 کلو۔ اے گلا نہیں چاچو؟ بس سک جاݨا، اداں ہی پھر لوکاں نوں مڑھ دیݨا۔ اچھا، اچھا۔ کیویں مݨ گھدے؟ اے آپ گھدے 300 روپے مݨ۔ صحیح ہے، ولا اساں وچیسوں کیویں ولا اینکوں؟ اینکوں 600-700 روپے نا۔ صحیح، آ کجھ سوکھی ویسے۔ ہاں، ہاں، سک ویسے۔ اچھا، اچھا۔ بݨدا پیا انجن۔ اے سئیں انجن تھیندا پئے۔ نواں تیار کریندے پیو؟ نہ جی نہ، ایندی توڑ بھن کریندے۔ اچھا۔ ایندی توڑ بھن کر تے ولا اینکوں دوبارہ سیٹ کرݨا ہے۔ ہݨ اینکوں کھولݨا نا، ساݙے کول الکی کوئی نہیں ڳئی۔ اچھا۔ 1000 کوئی نہیں ڳئے۔ صحیح ہے۔ ہݨ میں ایہدی نویں ہلکی بݨا کے آنا۔ اچھا۔ او ویلڈنگ شیلڈنگ دا اپݨا کم ہے نا؟ ہاں، ہاں۔ او منٹ لڳسن، ݙو بݨ آمسے، ہاں۔